بلوچستان کے شہر قلات سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ نائب اسرار مینگل کی رپورٹ کے مطابق، میر ضیاء لانگو رمضان فیسٹیول کے تحت فٹسال ٹورنامنٹ کے شاندار میچ کا آغاز کریم خان ٹیم بامقابلہ شہید فیصل جان ٹیم کے درمیان کھیلا گیا۔ میچ کے مہمان خصوصی صوبائی وزیر داخلہ بلوچستان میر ضیاء لانگو تھے اور میدان میں موجود کھلاڑیوں اور شائقین نے صوبائی وزیر کا پرتپاک استقبال کیا۔ ہاف ٹائم پر وزیر داخلہ کا کھلاڑیوں اور ٹورنامنٹ انتظامیہ کے ساتھ تعارف کروایا گیا۔ اس موقع پر ڈپٹی کمشنر قلات منیر احمد درانی، ایف سی کرنل عمر، ایس پی قلات دوستین دشتی، اسسٹنٹ کمشنر قلات جہانزیب بلوچ، اے ڈی سی قلات فدا احمد بلوچ اور فٹسال ایسوسی ایشن کے صدر میر ضیاء الرحمان مینگل اور دیگر شخصیات موجود تھے۔ صوبائی وزیر داخلہ میر ضیاء اللہ لانگو نے کھلاڑیوں اور شائقین سے خطاب میں کہا کہ کھیلوں کا فروغ صوبائی حکومت کی اولین ترجیح ہے، کیونکہ کھلاڑی قوم اور صوبے کے سفیر ہیں۔ صوبے بھر میں جدید فٹسال گراؤنڈز کی تعمیر اسی سلسلے کی ایک کڑی ہے۔ میر ضیاء لانگو نے مزید کہا۔ قلات نا معزز انگا مخلوق، ورنا، نوجوان آک، سرکاری افسر آک، السلام علیکم۔ کل آن مست ای قلات نا ضلعی افسر آتے، قلات نا مخلوق کے، قلات نا دا پلیئرز آتے بھاز مبارکباد ایتیوہ کہ دا رمضان نا تو ٹی مخلوق کے اسہ ہندنو انٹرٹینمنٹ نا پروگرام اس کریر کہ دا مخلوق تے درست تینا تھکاوٹ، روچئی آن دا ٹائم آ اسہ دا ننا ہرا ماحول کہ چلینگنگ ٹی ءِ، اوٹی اسہ انٹرٹینمنٹ نا اسہ موقع اس ملنگ ٹی ءِ۔ داڑا دا قلات نا عوام، انتظامیہ، آفیسر آک کل کرے مبارکباد نا مستحق ءُ۔ ہندن انشاءاللہ ہرا گڑا غاک کہ ننا عوام، ننا مخلوق نا دلچسپی مسک، دنکہ داسہ دا فٹسال نا ٹورنامنٹ چلینگنگ ٹی ءِ، دانا ہرا بندغ آک، آفیسر آک دادے ارینج کرینو، دانا ہرا بندغ آک کہ سیکیورٹی نا ذمہ دار آکو، او کل دا دے ہرنگ آن پد اسہ تجویز اسے تنگو کہ دا گڑا داٹی مرے، دا گڑا داٹی مرے۔ تو دا اسہ جوانو قدم اسے کہ نن اسہ گڑاسے کل مخلوق پسند کننگن اور مزید اوٹی بہتری انشاءاللہ۔ تو داسہ ای دافتے پارینٹ، ایکسیئن صاحب تولوک کہ نما سی اینڈ ڈبلیو نا، اودے ہم ای ایلو کرینٹ، ہدایت تسنٹ کہ انشاءاللہ داڑے ہر گڑاس کہ دا نما فٹسال نا کمی کریرہ، دانا تولنگ نا جاگہ نا سیڑھی تا کمیکو، ڈریسنگ رومز آتا کمیکو، چار دیوالی نا، تو انشاءاللہ دا وار نن دا تینا پی ایس ڈی پی ٹی شاغنہ تا انشاءاللہ the budget. Fit بال میچ آغاز کریم خان نے شہید فیصل جان کو 2 گول کے مقابلے میں 3 گول سے جیت لیا، جبکہ وزیر داخلہ نے فٹسال اور کرکٹ کی ٹیموں کے لیے 20-20 ہزار روپے دینے کا اعلان کیا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔